الحسين مني وأنا من الحسين۔ صلوات بآواز بلند۔ اللهم سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ سلامت رہو، آباد اور شاد رہو۔ یقیناً وقت مختصر ہے۔ اے کسے عام بندے دا فرمان نہیں، فرمان ہے اس ہستی دا جو بعد خدا دے اللہ دی اس دھرتی تے مکمل جس دے اختیارات چلدن، اس ہستی دا نام ہے مصطفیٰ۔ او ہستی جس دی زبان تے وحی الہی دا پہرا ہے۔ اس پیغمبر فرمائے، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں۔ میرے بھائیو، بزرگو، بہنو، ماواں، عزاداری کرنا سوکھا ہے، جس طرح حج کرنا سوکھا ہے، جیویں حج پچاوݨا اوکھا ہے، ایویں عزاداری عشرہ محرم دے بعد مجلس اور اس اجر اور ثواب کوں پچاوݨا بڑا اوکھا ہے۔ مجلس کرا گھنݨا سوکھی ہے اور اس مجلس دے بعد اس مجلس دے ثواب کوں محفوظ رکھݨا بڑا اوکھا ہے۔ اس عزاداری کوں، اس مجلس کوں، اس ماتمداری کوں کتھائیں ریاکاری اچ خراب نہ کر، کتھائیں شوبازی اچ اس کوں خراب نہ کر۔ اگر تیکوں پتہ لڳ ونڄے مظلوم کربلا دی عزاداری دا مقام یا اس دا رتبہ کتنا ہے، تو یقیناً تیݙا ہر وقت عزاداری مظلوم کربلا اچ گزرے۔ اس دی بہت بڑی عظمت ہے، بہت بڑا مقام ہے۔ میں آہدا رہنا، عزاداری ہر وقت، نماز بر وقت۔ بالکل توں ناراض ہوویں یا راضی، جیڑھی عزاداری تیکوں نماز توں دور کر ݙیوے، اس عزاداری دا کوئی فائدہ نہیں۔ عزاداری نام ہے نماز دے قریب کرݨ دا۔ کپڑے بدلݨ نال، تبدیل کرݨ نال، بدلݨ نال بندہ عزادار نہیں بݨدا، کردار بدلݨ نال بندہ عزادار بݨدے۔ نعرہ حیدری۔ تو میرے مہربانو، اس دا بہت اجر اور ثواب ہے۔ جیڑھی جگہ تے توں ٻیٹھیں، اتھائیں معصوم وی آندن، اتھائیں فرشتے وی آندن۔ حدیث قصہ دے آخری جملے تاں پڑھے ہوسنی، وحفت بهم الملائکۃ واستغفرت لهم الی ان یتفرقوا۔ جتھاں آل محمد دا ذکر تھیندے، تذکرہ تھیندے، گفتگو تھیندی انہاں دے بارے، اللہ دے ملائکہ آندن۔ اور جو لوگ اس محفل اچ ٻہندن، انہاں ٻہݨ آلیاں واسطے فرشتے استغفار کریندن، گناہیں دی معافی منگدن۔ یعنی مومنین واسطے، مجلس عزا اچ، عزاداری اچ ٻہݨ آلیاں واسطے ملائکہ استغفار کریندن، ان یتفرقوا، جب تک اے مومن گھراں اچ نہ ونڄن، او ٻیٹھے رہندن۔ سوال اے ہے کہ ملائکہ جو آندن، اے ملائکہ کسے بے نمازی نال ٻہندن؟ معصوم جو آندن، معصوم کسے بے نمازی نال ٻہندن؟ معصوم کسے شرابی نال ٻہندن؟ معصوم کسے چور نال ٻہندن؟ کہیں مومن دی توہین کرݨ آلے نال معصوم ٻہندن؟ کسے ݙاڑھی مون نال معصوم ٻہندن؟ کسے مومن دے گریبان پکڑݨ آلے نال معصوم ٻہندن؟ دھیاں دے حق کھاوݨ آلے نال معصوم ٻہندن؟ پریشان تھی ڳئے ہو میرے خیال؟ جتھاں ذکر حسینی سݨدی، اتھیں فکر حسینی سݨی کر۔ جی، میرے مہربانو، جس طرح میرا بھائی آہدا پیا، ظاہر ہے وقت مختصر ہے، کݙاں انشاءاللہ ضرور ڳالھیں ہوسن۔ میرے بھائیو، جس طرح چہلم آ رہیا ہے، اس چہلم دے اتے ہر فرد کوں جتھاں جتھاں وی سفر ہوندی پئی ہے، مجلس مظلوم کربلا ہوندی پئی ہے، آپ پورے گھر سمیت اسے شرکت کر تے کسے سواری تے چڑھ تے نہ ونڄ، پیدل سفر کر، سارے رستے تے سبیل دا انتظام کر، مومن دی عزت تے قدر کر۔ خدا گواہ نے، جہاں تک مومن دی عزت دا تعلق ہے، لائیو چل رہے پروگرام، ذمہ داری نال آکھ رہیاں، تیݙے چھیویں امام، امام جعفر صادق علیہ الصلوٰۃ والسلام، مولا جݙاں گھوڑے تے سوار ہوندے ہن نا، تے مولا ݙیکھے نا دور توں مومن پیدل ٹردا ویندے، مولا گھوڑا چھوڑ کے پیدل چل کے امام نال مصافحہ کریندے ہن، اپݨے مومن نال۔ امام پیدل چل کے اپݨے منݨ والے نال مصافحہ کریندے ہن۔ اچھا، اتھوں ایہ ڳالھ میرے کوں یاد آئی، او جیڑھی عزاداری تیکوں نال والے مومن نال مصافحہ نہیں کرا سڳدی، نماز پڑھسے، فوراً نکلسے، کیوں؟ نال جیڑھا کھڑے اینکوں ہتھ نہیں ملاوݨا۔ اس نماز دا کیڑھا فائدہ ہے جیڑھی نماز دے بعد توں مومن کوں ہتھ نہیں پیا ملیندا؟ ایں عزاداری تے ایں حلقے دا کیڑھا فائدہ ہے جس حلقے اچ کھڑ کے توں نال والے مومن نال ہتھ نہیں ملا سڳدا، گفتگو ہی نہیں کر سڳدا؟ میرے بھائیو، مت سمجھ آل محمد علیہ ٻیا کوئی تیکوں ݙیکھے نہ ݙیکھے، ٻارہواں تیکوں ضرور ݙیہدے۔ جی جی، ٻیا کوئی تیکوں ݙیکھے نہ ݙیکھے، ٻارہواں تیکوں ضرور ݙیہدے۔ تے کوشش کیتی کر سرخرو تھی ٻارہویں دے اڳے۔ ممکن ہے اس چہلم دے ذریعے کوئی پیغام ہک اچھا ہو ونڄے، 1 منٹ دا معذرت، وقت تہاݙی زحمت تمام ہے، زیادہ لمبی گفتگو نہ چا کرے۔ میرے کوں یاد آیا، جیڑھے ہݨ اتنا سارا دن دی عزاداری کر کے آئے ہو، ݙاڑھی مون دا نقصان کتنا ہے؟ صرف ایہو ہکا ڳالھ، ݙاڑھی مون دا نقصان کتنا ہے؟ اتھائیں ہݨ ذمہ داری نال آکھ ریہاں، اتھائیں ہݨ ٹکٹ آ ونڄے کہ بھائی تیرا ٹکٹ آ ڳئے، اڄ شام کو فلائٹ جا رہی ہے تے تیری زیارت دی ٹکٹ ہے، توں سدھا کربلا ونڄ۔ اے ٹکٹ پکڑ، جہاز تیار ہے، توں سدھا کربلا ونڄ، تیرے پیسے پے ہو چکے ہیں، ہر شے فائنل ہو چکی ہے، بس تیں ونڄݨے۔ اے اگر ݙاڑھی مون چلا ونڄے تو مظلوم کربلا دے روضے دے اتے ݙاڑھی مون بوسہ نہیں ݙے سڳدا۔ تھوڑا تھوڑا نیاز مولا سمجھیں۔ اگر چلا بھی ونڄے، روضہ مظلوم کربلا تے پہنچ بھی ونڄے، تو امام حسین دی ضریح تے اے بندہ بوسہ نہیں ݙے سڳدا۔ کیوں نہیں ݙے سڳدا؟ خود امام فرمیندن، اتنا شمر دے ضربے نے تکلیف نہیں ݙتی جتنا ہک ݙاڑھی مون دے بوسے نال میرے بابے کوں تکلیف ہوندی ہے۔ جی، ظاہر ہے نوجوان ناراض ہوسن۔ نہیں ہے، توں ہو ناراض، بے شک ہو، کیا توں علی اکبر توں زیادہ حسین ہے؟ کیا انہاں دے جتنا پیروکار ہن، انہاں توں توں زیادہ حسین ہے؟ بھائی میرے، سارا دن توں آکھ میں مومن ہاں، او تیری مرضی ہے، توں جیڑھا طریقہ کار اختیار کر، ظاہر ہے کچھ غصہ ضرور ہوسے، لیکن میں تیرا چھوٹا بھائی ہو کے منت کر ریہاں، مظلوم کربلا دے صدقے اپݨے اندر تبدیلی گھن آ۔ اگر اس محرم توں بعد آوݨ والے محرم تک تیرے اندر تبدیلی آ ڳئی تو سمجھ جیڑھا محرم کیتی، اس دا تیکوں فائدہ بھی ملے، اس دا اجر و ثواب بھی ملے، تیری عبادت بھی قبول ہے۔ اگر تیرے اندر تبدیلی نہیں آئی تو تیری عبادت قبول نہیں ہوئی۔ ظاہر ہے، وقت بہت مختصر ہے۔ شریف عزاداراں، اے ہے تیرے چہلم دی آخری مجلس۔ ݙیکھو محبوب بھائی، اللہ تہاکوں سارے کوں بچݨ والا آباد اور شاد رکھے۔ لٹݨ والا کوشش کریندے جو میں رات دا لٹاں، دفن ویلے ہر بندہ کوشش کریندے جو میں ݙینہہ دا دفن کراں۔ آل محمد دی غربت ݙیکھ، دفن رات دے تھین، لٹیا ݙینہہ دا نے۔ جی بسم اللہ۔ دفن رات دے ہوئے، لٹیا ݙینہہ دا نے۔ تے میں ہمیشہ اپݨی مجلس وچ آہدا رہنداں، علی زمانے دا مظلوم انسان ہئی۔ علی ایݙا غریب تاں ہے جو علی دے پتریں دے ہتھ کٹ کے مارے نے، دھیاں دے ہتھ ٻدھ کے مارے نے۔ پتراں دیاں لاشاں تے گھوڑے بھڄائے نے، دھیاں کوں بازار پھرائے نے۔ تے جس معصومہ دی اڄ شہادت دے جملے سݨاوݨا ای، اے پہلی ہئی معصومہ جیندی عمر تھوڑی ہئی، ݙکھ زیادہ ہن۔ ایندی پہلی غربت ݙیکھ، بابا کسدا رہیا اس تاں ݙیہدی رہی ہے۔ ایندی اڳلی غربت اے آوی، دھیاں تیریاں وی ہوسن، دھیاں میریاں وی ہن۔ ایندی اڳلی غربت ایݙی اوکھی آوی، ایندے در لہہ ڳئے تے کنڈے ملے رہ ڳئے۔ اس توں اڳلی غربت اس دی اے آوی، دامن کوں بھا لڳ ڳئی تے بھرا بیمار ہس۔ جی، 11 دا دن آیا، زیور آئے تے بیمار رنا۔ بی بی آہدی، سجاد توں رت نہ رو، بابا ہی میرا مارا ہے، پوا ہی میکوں۔ جی بسم اللہ کراں، وقت اتنا ہے، میں جلدی کریساں چا، بسم اللہ کراں۔ ٹر تاں پئی، ہک ایسی منزل آئی چوٹی آلا، معالی سبطین دوسری جلد آلا لکھدے، چھاں ایسی ملی ہے، ستی تاں ہے، سر چھاں تے ہس، دھڑ دھپ تے ہس۔ تے پیو دے قاتل ایݙا اجر ݙتا ہس، تڑپ ڳئی، آہدی مار نہیں وت نہ سمساں۔ جی بسم اللہ۔ دھیاں دے پردے ہوندی، سلامت رہو۔ عسقلان اچ رہ ڳئی، نہ پردہ کس طرح رہ ڳئی۔ کتاباں اچ ملدے اٹھ تے سما کے ایں ٻدھا نے نا۔ بیمار آہدن، میکوں پتہ نہیں لڳدا میݙی بھیݨ ہے یا سامان ہے۔ لائیو چل رہی ہے، پر میں ذمہ دار ہاں اپݨے لفظ دا، پروگرام لائیو چل رہی ہے جی۔ اتوں دا تاں میں ذمہ دار ہاں۔ انہاں مارین نا اٹھاں کوں چابک۔ محبوب بھائی، ادھا اٹھ کوں لڳدا، ادھا حسین دی دھی کوں لڳدا۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ بیمار آہدن جݙاں شام کوں ٻاہروں میں ونڄ کے بھیݨ دیاں رسیاں کھولیاں نا، میݙی بھیݨ دا ہکو قمیض ہئی، او وی خون نال رنگین ہئی۔ جی بسم اللہ، بسم اللہ جی۔ ٹر پئی۔ آ کھڑی ہے دربار، ہک پیر چیندی ہے، ٻیا رکھیندی ہے۔ ہک ہتھ گردن تے ہس، ٻیا سر تے ہس۔ یزید پچھے، وجہ کیا ہے؟ پیر چیندی کیوں ہے تے رکھیندی کیوں ہے؟ بی بی آہدی، اللہ لعنت کری، جݙاں دا میݙا بابا کٹھا ہے نا، میں سم نہیں سڳی۔ چوٹی دا شریفا، دوران سفر شمر دے غلام نے ایندے گھوڑے کوں منہ تے چابک مارے تے شمر دی نگاہ پئے ڳئی ہے۔ اے کمینہ بھڄدا ہے۔ غلام کوں تازیانہ مار کے آہدے، تیکوں نہیں پتہ اے حیوان اللہ دی تسبیح کریندن؟ حیوان دے منہ تے نہیں مریندا۔ او چوٹی دا شریفا، ایہا ڳل حسین دی دھی سݨی اے۔ ٹردی ہوئی بھرا دے کول آئی ہے، سجاد، ایں کمینے کوں آکھ، میں وی اللہ دی تسبیح کریندی ہاں۔ اینکوں آکھ، جتھاں وقت ملدا ہے سو میکوں مریندا ہے۔ جی بسم اللہ، جی بسم اللہ، لفظ بڑے اوکھے ہن۔ اے میں پہلے معافی چا منگساں سادات توں، اگر تیرا دل نہ ݙکھے۔ ہک بندے، محبوب بھائی، ہک بندے پچھے شمر کولوں، تیکوں جتھاں وقت ملدے توں حسین دی دھی کوں مریندیں، ٻئے کہیں کوں نہیں مریندا، ایندی کوئی خاص وجہ ہے؟ سݨسیں او چوٹی دا شریفا، مشہور ہے تیری عزاداری، جتھاں ٹائم ملدی حسین دی دھی کوں مریندا ہے، ٻئے کہیں کوں نہیں وی مریندا، کوئی خاص وجہ ہے؟ سݨسیں۔ شمر آہدے، ہاں خاص وجہ ہے، جݙاں میں حسین دی دھی کوں مریندا، حسین تڑپدے۔ جی، جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، میں محنت جملہ پڑھ ݙیاں، جݙاں میں حسین دی دھی کوں مریندا۔ جی بسم اللہ کراں، لکھ وارا خان جی، جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، جݙاں میں حسین دی دھی کوں مریندا نا، حسین نوک نیزہ تے تڑپدے، میں چاہندا حسین کوں تکلیف زیادہ ملے۔ دھیاں دے پاتے ہوندی سوہݨی ہائے کیتی ہے جی، جی بسم اللہ۔ بس زندان او ملیا جیندی چھت کوئی نہ ہئی۔ شریفا، 12ویں آقا دا سلام ہے۔ سلام میݙا انہیں ݙاݙیاں تے جنہاں دے چہرے دے رنگ سردی تے گرمی دی شدت دی وجہ توں بدل ڳئے۔ بسم اللہ کراں۔ بس زندان دے دروازے تے ٻہہ آ۔ پچھن آ بیمار، کیوں ٻہندی ہیں؟ جݙاں بابا آسے ساریاں توں پہلے میں ملساں۔ جی، فرماوے نا بابا کربلا ماریا ڳیا ای۔ تے آہدی ہے، سجاد، اے پکھی کن پئے ویندے؟ بیمار آکھے نا، روزی دی تلاش اچ پئے ویندے۔ جݙاں شام ہویا تے ولے نا نا، پچھدی آئی، سجاد، ہݨ کن پئے ویندن؟ بیمار آکھے نا، وطن پئے ویندن۔ آہدی، سجاد، پکھی وطن ولے ویندن، توں ہی کݙاں ول ویسیں؟ بیمار آکھے نا، ہر کہیں ول ونڄݨا ہے، تائیں نہیں ونڄݨا۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ سوہݨی ہائے کیتی نے، سوہݨی مکاݨ ہو ڳئی، مقصد عبادت ہوندے۔ ہک جملہ ہور بھی پڑھݨا چاہنا، جے تیرا دل نہ ݙکھے۔ خدا گواہ ہے، مولا دے گھر اچ ٻیٹھی، دھیاں میں کہ تیریاں بھی ہن، دھیاں میریاں بھی ہن۔ اگر اے لفظ سمجھ آ ڳیا تو میرے خیال اچ معصوماں دی شہادت پوری ہو ویسے۔ ادھ رات آئی، ہوا چلدی پئی ہئی۔ ایݙی سمجھ آئے، ہر کوئی جو سم ڳئے تے میݙا ایہو ہکو بھرا بچ ڳئے۔ ݙیکھاں تاں سہی، میݙا بھرا ہی ستے یا کوئے نہ۔ چوٹی دا شریفا، توجہ نیاز مولا کریں۔ معصومہ کیا سوچا ہے، بھرا کوں ݙیکھاں ستا یا نہ، ہر کوئی تاں سم ڳئے۔ رات ہی ڈھل ڳئی ہے، ہوا چلدی پئی ہے۔ ٹر پئی ہے، بھرا دی سراند ہوئی ہے، بیمار دیاں اکھاں کھلیاں ہوئیاں ہن۔ بی بی آہدی، سجاد، پردے دار سم ڳئے، توں نہ ستا؟ ایویں بھیݨ کوں ہاں نال لا کے رت رو کے بیمار فرمایا، جیندیاں بھیݨیں قیدی ہوون، بھراویں کوں نندر نہیں آندی۔ او جیندی ماں قیدݨ ہووے، پتر کوں نندر۔ بسم اللہ کر۔ جی بسم اللہ کر۔ جی بسم اللہ کر۔ سلامت۔ جی مقصد عبادت، بسم اللہ۔ بس زندگی دی اے پہلی بتول ہے۔ یا ݙاݙی دعا منگی، اللہم عجل وفاتی، میݙا اللہ زندگی مکا، یا حسین دی اس 4 سالہ دھی دعا منگی، اللہ میݙی زندگی مکا، میں تھک پئی ہاں۔ جتنا ہی غریب بندہ کیوں نہ ہووے، تیریاں اور میریاں دھیاں تکیے تے سمدیاں نے۔ حسین دی دھی ہئی جیڑھی نماز وی مٹی تے پڑھدی ہئی، سمدی وی مٹی تے ہئی، تے وین کر کے آہدی، بابا نہ سڄے سم سڳدی ہاں، نہ کھٻے سم سڳدی ہاں۔ بسم اللہ کراں، بابا میݙے کن زخمی ہن، میݙا سر زخمی ہے۔ جی ہݨ دعا منگ کے آئی ہے، سوچا ہے زندگی دی جو آخری نندر ہے، کیوں نہ ہووے جو میں ماء دی جھولی اچ سماں۔ جݙاں ماء دے قریب آ کھڑی ہے نا، روندی ٻیٹھی تے آہدی ٻیٹھی، اصغر، ہر ماء دی جھولی آباد ہے۔ اصغر، میں رڄ کے لوریاں ہی نہیں ݙتیاں۔ بسم اللہ، بسم اللہ، سوہݨی ہائے کیتی ہے نے، اللہ تیری عبادت قبول کرے۔ اللہ توں کسے دا محتاج نہ کرے۔ بس ٹر پئی اے بھرا دے کول ہی، آہدا ٻیٹھا اکبر، جیندے تائیں جے بھرا ٹر ونڄن، انہاں کوں نندراں یاد ہوندیاں ہن۔ اکبر نہیں بھلدا تیرے سینے اچ برچھی دا لڳݨا۔ سوچا اس پھپھی دے کول سماں تاں روندی ٻیٹھی، بی بی آہدی ٻیٹھی، حسین نہیں بھلدا تیرا بھائی دے گھوڑے توں لہݨا۔ معصومہ ستی ہے شریفہ، خواب اچ بابا ملݨ آئس۔ معصومہ ویݨ کیتے، روایت دے لفظ ہن، حسین مولا دے سر نے پرواز کیتا ہے۔ زندان دے قریب سر آئے، آواز آئی ہے، یا اختی زینب، ان البکاء لا یحزننی۔ میری بھیݨ، میری دھی کوں چپ کرا، ایندے ݙکھے ویݨے دی وجہ توں میں حسین کوں تکلیف تھیندی ہے۔ میں تاں، بسم اللہ، میں تاں ݙاہویں دی رات آہدا رہی ہاں، میری دھی نہ رو، بسم اللہ کراں، لکھ وارا جی، بسم اللہ۔ خواب ݙٹھس، ہݨ بابے دا لہجہ سݨا، جیویں روندی پئی ہے نا، سارے پردہ دار قریب ہن، معصومہ، اے شام دا زندان ہے، بابا تاں کربلا ماریا ڳیا ہے۔ خواب اچ بابے کوں ݙٹھا ہے، پردے دار رنن، ہر بی بی ویݨ کیتا ہے۔ شام دے اس زندان اچ کہرام برپا ہا۔ اللہ لعنت کرے یزید تے۔ اے تڑپے تے سپاہی توں پچھے، شام جو ہلدی پئی ہے، قیامت آوݨ والی ہے؟ آہدے قیامت توں گھٹ نہیں۔ حسین دی 4 سالہ دھی بابے دا سر منگدی ہے، جے سر نہ ڳیا معصومہ مر ویسی، قیامت آ ویسے۔ آہدے جے سر گھن ونڄݨ نال چپ کریندی ہے، گھن ونڄ حسین دا سر۔ سر چا کے ٹر آئے، زندان دے دروازے تے آئے، ہکل ماری ہے، سجاد زندان دے دروازے تے آ۔ بابا ملݨ آیا ای، بیمار ٹر پئے زندان دے دروازے، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ زندان دے دروازے تے آئے، سجاد بابے دا سر چایا ہے۔ ہاں نال لایا، آہدے بابا، اوں ویلے آیا ہے جݙاں میں تھک پیا۔ بابا، معصومہ تہاݙا ناں پچھدی آئی۔ سر چا کے جو آئے، کہیں پردہ دار کول بیمار نہیں ڳیا، اتھاں آئے جتھاں بھیݨ ستی ہوئی آئی۔ فرمیندن، معصومہ انظر نی، میں ݙو ݙیکھ، ھذا رأس ابی، اے بابے دا سر ای۔ بی بی آہدے، سجاد، جݙاں بابا زندہ میں پیو دے سینے تے سمدی ہم، سجاد میں مٹی تے سمدی ہاں، بابے دا سر میݙے سینے تے رکھ، میں بابے نال ڳالھیں کرنی ہن، او چوٹی دا شریف ہاں۔ پیو دے سر کوں چا کے معصومہ بوسہ ݙتا ہے۔ پہلا ویݨ کیتا ہے، آہدی ہے، بابا، جے تہاݙیاں رڳاں کٹیاں ہن، اوندی اپݨی اولاد۔ بسم اللہ، بسم اللہ جی۔ بابا، او جݙاں میکوں یتیم کیتا ہے، اوندی اپݨی اولاد کوئی نہ آئی۔ بابا، میں مٹیاں تے سمدی رہی ہاں۔ بابا، میݙے کن زخمی ہن۔ بابا، میݙا سر زخمی ہے۔ بابا، دعا منگے ہا، دھی مر ونڄے ہا۔ او چھوٹی اولاد آلا ویݨ کریندی پئی ہے، یا روح پرواز کر ڳئے۔ بی بی the ٹرݨا، شام جو قضیہ ہویا ہے تے پردے داراں ماتم کیتا ہے۔ شام دیاں ہمسایاں عورتاں اندر آئیاں، آہدی ہے، کوئی وکھرا مسئلہ بݨ ڳئے، اتنا اچا کیوں پیاں روندیاں؟ بی بی آہدی ہے، ساݙی معصومہ ٹر ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ، جو کتا بسم اللہ ہے، ساݙی معصومہ ٹر ڳئی ہے۔ تاں پیاں روندیاں سے، آہدیاں ہن، ساکوں ݙیکھݨ ݙیو۔ جے بیمار ہئی تاں وت علاج کراوا۔ بی بی آہدی، بیمار ہی کوئی نہ آئی۔ ٹر پئیاں نے، کپڑا ہٹایا نے۔ آہدیاں نے، تیݙے منہ تے جھوٹ نہیں جڑدا، توں آہدی ہیں بیمار نہ آئی۔ ایندے چہرے تے داغ کیوں ہے؟ بی بی آہدی، کیا ݙساواں، ایکوں پیو دا قاتل مریندا۔ بسم اللہ۔ جی بسم اللہ کرو۔ جی بڑے حوصلے نال، جی بسم اللہ۔ کیا ݙساواں، ایکوں پیو دا قاتل مریندا رہے۔ ہݨ بیمار انہیں، بی بی آہدی، کیوں روندا ہیں؟ اماں، بھیݨ کوں غسل ݙیوݨے۔ بی بی آہدی، نہ گھبرا، ترے ݙینہاں دا پاݨی منگ، بھیݨ کوں غسل ݙے۔ شریفہ، مل ڳیا پاݨی تے مل ڳیا غسل۔ کفن the time آئے، بیمار دی رت ودھی ہے۔ سجاد میرا کفن شام دے حاکم توں نہ منگیں، اس میلے چولے نال دفن کریں۔ قیامت آلی ݙیہاڑ میں آکھساں، میرا اللہ، میرا بھرا ݙاڈھا غریب ہا۔ شریفا، ایہا تاں وجہ قیامت دی ݙیہاڑ ہوسے، علی روندا کھڑا ہوسے، نبی قریب آسن۔ علی کیوں کھڑا روندا ہے؟ علی آکھسے، میرا حسین پیا اٹھدا ہے۔ جݙاں حسین اٹھسے بابے توں اچا روسے، علی قریب آ تے پچھسے، میں تاں تیݙی غربت کوں پیا روندام، حسین توں کیوں پیا روندا ہے؟ آکھسے، بابا ݙیکھ میݙی دھی پئی اٹھدی۔ بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ۔ جی بابا، مقصد دی بات، جی، بسم اللہ۔ شریفا، کفن ہی مل ڳیا، او میلا چولا۔ پچھے علماء توں، اڄ رات ویلے جو ٹری اے، حق دا بݨدا بیمار دفن کرے نا۔ تیݙا دل ݙکھے تاں معذرت نال، جݙاں ادھ رات ڈھلی اے تاں دفن کرے نا۔ ننے کیتا، انتظار کریندے رہن، متاں تے کوئی پرچیندا ہووے۔ فرمایا نے، باقر سامݨے مسلمانیں دی مسجد ہے، لڳا ونڄ آکھ، مسلمانو میری پھپھی مر ڳئی ہے، جنازہ چواوݨ والا کوئی نہیں۔ شریفا، ٹر پئے باقر تے ندا ݙتی اس، مسلمان دھکے مریندے رہے، چپ کر کے ݙیہدا رہے بیمار دا وچھڑا۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ واپس روندا ولا ہے۔